دگہ یک چیزے منا سک پریشان کتگا، ما انچو کہ دو کلر آں، دو کلر توکا یکے کف یک کلر جنگیں، یکے پدا کف دومی کلر جنگیں، پدا شیروانی کالر دگہ رنگ ء، پٹی دگہ۔ نوں منا کنفیوز اے چیزا کتگا، ایشی بندیکا ما کجام استعمال بکنیں؟ سلام دوستاں، اچھا شما چو کہ معلوم ہے کہ نمونہ توجیل توکا یک جوانی سیریزے، تو آ شما دیستا سک باز پسند کتا اور باز شوقیں سیریز چلگا، انگا چلگا ہیں۔ چونکہ چاروک کہ ہستاں آ ہر ٹیم چو نوکتریں چیز لوٹاں۔ تو لہذا اے نمونہ توکا دگہ یک نوکتریں، مطلب یہ گیٹ اپ توکا چینجز آورتا توجیلا۔ پیسرا شما دیستا یک اسپائیڈر مین ءِ روپا و کجام بھی طریقہ یہ بوتا۔ ارے نمونہ پچانی بارگا ما کراچی اشتہ، میں چکہ مارا یک انچیں نوکیں الگ چیزے بنائینگی کہ چدو پیسر نہ بوتا۔ السلام علیکم گلیں چاروکاں، ہرچ کجا ئے سلامت باتے و گم و سکی مگنداتے۔ و مئے مرچکیں ویڈیو منی گدانی بارا ایں۔ ما باز دیریں کہ توجیل توکا چینل ءَ ما گندگا ایں نمونہ ءَ، تو نمونہ ءَ بازیں وشیں کردارے جوڑ کتا توجیل ٹیم ءَ۔ او کول اردو والانی جہاں تک کہ گدانی تعلق انت، آ ودگیں ڈریس ہم زبردست ڈریس ہے کہ نوکیں شما ڈریس جوڑ کتا، من چارتا، آ دو ڈیزائن تو پیش داشتگا۔ باقی اہم شر اور اے زبردست ہے، من دوست بوتا۔ اے نمونہ نوکیں ڈریس، ایشی نمونہ زبردست وش بنائیتا، چہ کراچی ءَ جوڑ کتگا۔ یعنی شما کہ چارگا توجیل اسٹوڈیو ءَ نمونہ فلم ءَ، اے نمونہ نوکیں پچ اتکا، اے برر منا سک سک خاص وش لگگا ہاں۔ من نمونہ اے گد دوست باں، ایشاں، اے شوقیں گد نمونہ، من نمونہ اے گد دوست باں۔ بلے نوں کہ ہستیں آ چونکہ مئے بازیں سنگتاں ہمے گوشتگ کہ ایشی ڈریسنگ چینج بہ بی، توجیل جند خاص کر۔ تو آیاں نوکیں یک ڈریسے جوڑ کتا، نمونہ ءَ۔ آ ای درچائیں، مطلب یک شوقیں ڈیزائن بنائینتا۔ تو ما امید کن کہ شما ای ڈریس ہم شمارا دوست بی۔ ترا یاد ہے کراچی ءَ ما شتگ اتیں، ما اودا پٹ لی مارکیٹ ءَ ما ہما کلر کہ منی ذہن ءِ توکا اتیں، ہما کلر مارا نہ رستاں۔ پدا شپوں کپگ آیا، ما اودا واپس بوتیں، گڑا ما ہمدا ہب چوکی اتکیں، ما چار کلر سلیکٹ، دو جوڑے واسطہ چار کلر سلیکٹ کو، بلے انگتا منی خیال ءَ کم اتاں، بلے پدا ہوں ما زرتاں۔ کہ شما منی پیسرگیں گیٹ اپ دیتا، آ گیٹ اپ ما چینج کتا و اے گیٹ اپ ما گد بنائینتگاں اے حسابا۔ اور نوکیں چیز کہ مطلب جدت لازمی ہے، نوکیں جدیدیت اور چیزیں بدل کنگ خاص ہیں۔ و باقی اے رگو ایگا ما چارتا، منا سک باز وش لگتا، نو بریں شمارا چو لگا؟ اے رگو ایگا آ پیسر پچ پر بوتا، آ پیسر پچ نا منا دوست نہ بوتا، ما صدر صاحب ءِ کرا چہ کرا گوشتگ کہ ایشاں بدل کنے۔ اوئی رگو ءَ منا دوست کم وشتراں۔ تو دومی کہ رگو آئی ءِ کرا استیں گوں آئی ءِ ہم ڈریس چینج کنگ بوتا اور توجیل ءَ آ ای طریقہ بنائینتا۔ یک بازیں یعنی شوقیں دگہ ڈریسے نوکیں جوڑ کتا کہ جو مطلب ہما مردمانی ہما ڈیمانڈ بوتا کہ آئی ڈریس چینج کنگ بہ بیت۔ پہلا جوڑا ما بنائینت، آئی ءِ توکا ما چوکو کہ وتی دماغا، وتی ذہنا بنائینت۔ آئی توکا بنگالی شیروانی کہ برز پشتا لگی، چونیا مئے لس بلوچستان ءِ مردم مچے نہ کناں، بلے اے ما بنائینت بنگالی شیروانی ءَ۔ تو اے حساب ءَ گد بنائینتگاں۔ اور شما مطلب ٹیم ءَ توجیل ءَ کہ ما جوڑ کتا، اے نوکیں ڈریس جوڑ کتا، باز جوانیں ڈریس ہے اور شریں ہم۔ ہر ٹیم ءَ نوکیں نوکیں چیز بیا کہ کم سے کم مردم کمپیریزن کنگ ءِ موقع ملی کہ کجام شرتریں۔ اگر یک ڈریس مدامی ءَ روت و جاری بی، مردم لتے بور بی، لتے خیر دوست بی۔ سک و شودار باز جواناں و آ ڈیزائن کہ بنائینتا، ایشی چینج کنگا نا۔ سک ڈولدار، ما انوں ہمشی دیستگاں، ما چارتاں، من سک دوست بوتاں، نوں بارے شمارا چون لگا؟ اے شر بلے اے درستاں چی نمونہ اے ڈریس کہ پش کستیں انوں بنائیتگاں، اے وش ڈولدار ترتاں۔ نمونہ وشتراں۔ پیسرگی وش نہ بوتگاں، پیسرگی گد وش نہ بوتگاں۔ بلے مشکل منا دومی جوڑہ ءِ واسطہ بو کہ مئے کارمستر گوشے، چیف گوشے، اصلا ما آئی کو دامن توسک بے۔ او اے خیر منی سالوکے گوداں کہ ما مچیں سینی کتگا کہ ہبر بندی ءَ ما راہ داتگ ہبر، اے و پدا منی سور بی، اے منی سورے گیٹ اپ ایں۔ بلے منی گوشگ اش انت کہ ڈریس ءَ چہ علاوہ، لباس کہ دریس انت، دریس ءَ چہ علاوہ ہرچی کہ باقی چیز کہ استاں، نمونہ مثال کے طور پر کلاہ ایں، ہما سرا لگتی چیزی ڈولکے، تو ایشی چہ علاوہ دگہ بازیں چیز ہم نمونہ پر بکتیں کہ آئی توکا ہما سادگی، آئی توکا ہما کول اردو والن کا بولپن اور ہما ای ظاہر بی شتر چو ٹش و پش ملگ گی چو آ گندگا کہتے ہیں۔ او انتظار کنے باریں، انشاءاللہ پدا ای ویڈیو بنا کایاں باریں بچارتے پدا۔ او دگہ چی ایشاں وشیں چیزے شر پیش داریں۔ میں وتگی بلوچاں اے وڑیں گد پر بوتا، بلے آہاں دوست پر نہ بوتا سالوں کانی۔ پشک بوسکی بوتا، شلوار اسپی بوتا۔ ایشی نوکیں ڈریس نے سالونکی گی نمونہ گی۔ اے منا خاص لگا صرف پول من دوست نہ بکے۔ بڑ نمونہ پٹ۔ دیکھیں انشاءاللہ بارے شما چی بشے، شما وتی خیالاں دیکھاں درشان بکنے بارے۔ منا بڑ خاص لگا شر وش۔ اے سالونکی پوچت نمونہ ہے۔ پیسر گودے وش نہ بوتگاں۔ منی سرا، منی واسطہ ہمے مشکل کہ دامن نوں چو تو خیر ما آئی ءَ گو ہاو، بلے آئی چہ رند کہ ما اتکاں پچانی کٹائی کنگ ءِ واسطہ، نوں ما حیران تاں ہمے دامن ءَ چون توسک بکئیں کہ دامن توسک بنائینگ ءِ وا ہچ ما تجربہ ہی نیست۔ اچھا، شمارا ہما گیٹ اپ کہ دوست بی، شمئے پسند ءَ ما کوشش کنیں کہ شمئے پسند ءِ مطابق ءَ ما چیزاں جوڑ بکنیں، بہ بنائینیں۔ ہما گیٹ اپ کہ شمارا پسند بی، گڑا مارا بگوشے، ہما گیٹ اپ ءِ مطابق ءَ ما کار کنیں۔ ہما کہانی کہ شمارا دوستر بی، مارا بگوشے، ما ہما کہانی ءِ مطابق ءَ کار کنیں۔ تو بہرحال ڈریس ایشی کلر وشیں، نارنجی ڈریس کلرے و داتگی اور لباس و یہ دریس بس جوانیں اور ما امید داریں کہ ہمینچو کہ دریس شتر کنگ بوتا اور جوڑ کنگ بوتا اور ما ہمے امید داریں کہ آئی کردار توکا ہم لتی ما چیز ہم ایڈ کنگ بی، اضافہ کنگ بی۔ اے سالونکی پچ نمونہ ہے۔ اے نمونہ سالونکی ہے گشاں۔ اے زبردست۔ چا کراچی لوٹائینتگاں۔ اچھا۔ واہ یار۔ بس اور کے بعد ایشاں وراکاں۔ ہمے دامن توسکا پدا من خیر بنائینتاں۔ ادا چہ بنائینتاں، استری کتاں، اوکے کتاں، تو مطلب ادا بازیں ما کاجا برتاں، اورلاکا برتاں، اودا مردم حیران بوتگاں، اے چونیں پچاں، کجام حسابے گاں۔ کہ مارا شمئے مطابق چیز بنائینگی، وتی خواہش چیز بنائینگی نہ کہ مئے چاروک شما ئے۔ کہ وقت وقت سرا اور ہرچی کہ کمنٹس کہ دیاں کہ ما دینے کہ ہرچی کہ مثلاً ما چاروک انت، شما کمنٹس ہم بدیے کہ کجام شریں چیزی شما دوست بی، چیزی دوست نبی ہم کمنٹس بدیے۔ ای شلوار نمونہ ہے، شلوار خیر اسپیت۔ یعنی جیسے شما نمونہ یا۔ او تسکیں دامنا چہ علاوہ دگہ یک چیزے منا سک پریشان کتگا، ما انچو کہ دو کلر آں، دو کلر توکا یکے کف یک کلر جنگیں، یکے پدا کف دومی کلر جنگیں، پدا شیروانی کالر دگہ رنگ ہے، پٹی دگہ۔ نوں منا کنفیوز اے چیزا کتگا، ایشی بندیکا ما کجام استعمال بکنیں؟ ما چنچو پریشان، اے ٹکر، اے بندیکا ایر کن، آ بندیکا ایر کن، اے بندیکا ایر کن، آخر ہمنی ذہنا بھی ہچ حسابا نہیں آئے گا۔ گڑا ما چار اشانی واسطہ اسپیتی بندیک درستاں شرتر، چونکہ ما کاج واسطہ یوز کنے کہ کاج واسطہ ہرچ رنگ گدے بھی ہمیں پلاسٹک بندیکیں اسپیتے ہمیں یکینے۔ گڑا ما اسپیتے بندیک استعمال کوش، یعنی مطلب چاریں کلرانی سرا صرف یکیں اسپیتیں بندیک، بلے وش در اتکا، منی اندازہ وش در اتکا۔ او ہرچ کجائے سلامت بات ئے۔ مسلم بلوچ، تئی گیٹ اپ کجامی او؟ منی ایشاں۔ تئی ایشاں؟ ایشاں۔ اگر ہاں۔ من نہ با، اگر منی گو ہمیش۔ ہاں۔ ہاں۔ تو ہمیشہ ورا کنے۔ ہاں۔ ہاں، بس ہمیشہ۔ ہاں۔ باقی سک ڈولدار ماشاءاللہ بچا۔ اے کراچی چہ لوٹا تک زبردست منا بھائی سک دوست بوتا، من شمارا نزانیں نوں بارے شمارا چون لگا۔ باز زبردست، باز وش۔ تو لہذا نمونہ نوکیں ڈریس ہمیش ایں۔ ما امید کنیں کہ شمارا مئے ای سیریز کہ ہستیں توجیل ءِ، باز شمارا دوست بی اور شما ای حوصلہ افزائی کنیں۔ منت واراں۔ اور کمنٹس آنی ما کہ دین ایں توجیل ءِ ما چینل ءِ توکا آئی اثر ہی بی، ہمیشہ نی لائک مطلب کننے ما لائک کنگا چی آ ویڈیو کمو بستر روتیں آئی الگورتم کہ ہستیں، مطلب یوٹیوب ءِ، آ ہمے چینل ءِ ہمے ویڈیو ءَ بستر ءَ کاری کہ مطلب گیشتر مردم ءَ چارتا۔ شمئے لائکس اور شمئے کمنٹس انتہائی اہم آں، تو ما بایدیں بدینے اور ہرچی شمارا شریں چیزے لگی ہم بگوشے اور ہرابیں چیزے ہم لگی، کہ ایشا چی ٹیم کہ ہستیں توجیل ءَ مزید بہتر کنت، گیٹ اپ وغیرہ، یہ ہرچی کہ کاسٹیومز کہ ہستاں۔ تو بس جوانیں، منا دوست بو اور ما امید داریں کہ ہر ٹیم نوکیں نوکیں چیز کہتے ہیں۔ Thank you. نمونہ سور بی۔ اے تئی نوکیں گیٹ اپ۔ اے من نوکیں منی کا؟ ہاں۔ منی کا نا۔ کام شتر انت تئی واسطہ؟ یہ شتر نا۔ آ، یہ زورے؟ ایشاں، ایشاں۔ ہاں، ہمارے تو زورے، ہاں۔ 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 برابر ہے۔ جیسا شکل ویسا لباس۔ ہاں۔ ہاں۔ بس۔ اوکے۔ اوکے۔ تو ما ہمیشہ ادا چہ راہ داتاں، نوں من نزانیں اودا سنگتاں کجام حساب لگتاں، چطور بوتاں۔ بہرحال ما وتی محنت چہ وتا چہ 100 فیصد کو۔ السلام علیکم، گلیں چاروکاں، شما چارگا ئے توجیل نظر آباد ءَ۔ توجیل نظر آباد ءَ لائک بکنے، شیئر بکنے و سبسکرائب بکنے۔ شمئے من لاکھ لاکھ منتوار۔ من ہمشی کہ من ایمن گودم دوست من با۔ بڑے کن۔ ہاں، مرچی ولا میں گودم۔ آپ تو سگا آتے ہیں، سگا۔ لوکی پیش ہے۔ یہ لو موسی سنو۔ چلو۔